اے ہما سردو نہ ایں؟ واقعی اللہ ءِ لٹ ءَ را آواز نی۔ آڑالے کلوزرے است اتی، ارا 13 لکی نیارتو، اڑے مخلوقات ءَ ددا لانچا۔ نوں مئے وڑینی کہ دی آ شوشو پہ زور گٹرے ترز داتا کہ شوشو زوی پلیت بہ پا۔ ہائے گدے پیدلے ہو۔ تو کہ چو جانوری چک جنگا ئے، ما زانی تو لیپٹی چارگا ئے، ترا کس نہ برگا ئے گونو۔ بلے منا گوشاں شوشو ہو، منی موقع نوں ہمیشی تو چش ترا باگوں۔ اچیں دروگی بندی، ما زانی کہ تئی دیما من بگوزی تو سجیں روچا ترے ہوٹلا منا شرو کنے کہ شوشو کسی کارا نہ۔ بلے شوشو ترا نہ باگوں دستے گری، اچیں دروگی بندی۔ تاکہ تو اے روڈ ءِ سرا روگا ئے سردو، شوشو تا بازار دستگی تا وتی ہما ڈیوٹی ءِ سرا سر بہ بی دستگی، بلے ترا نہ بریں گونو۔ چہ واقعی اللہ ءِ لٹ ءَ را آواز دی۔ تو چک جن، جانوری چک جن۔ چے؟ شوشو دستا گپتا۔ ما و دلمانگ بوتگاں تو مارا دیما برے گوں۔ سردو تو زانے شوشو ءَ چیا دستا گتا؟ دنیا نوں سردو کٹتا۔ زی ما چہ ڈیوٹی آتکوں نوں لوگا مچرے آئل ریچگا، مچرے بانا ایری بکی منی وانے چٹائیاں خراب کن۔ من گڑا ہمے کاپر چیرا تکا دات و صبح پاد کئی بدا کر کپتگی دزی است نے پسیلا دور کتا کر برتگا تو جندارا ببرتی گرک بوتین یار۔ کار بیٹری کشتا برتا۔ دیکھ ترا بزگی بیتی سرا من سک بزگ بوم۔ اللہ مالک دیما پدا دگہ لیپٹی بیپٹی بچار من تک مستری یہ کرا پدا رہی آؤ۔ سردو وہدے تو سک کٹتگے۔ تئی ہمے پاک ءِ سرا بستہ مزانی سیلابی۔ اے کوٹ بھی تئی گورا، اے بھی سیلابی ہو۔ تقریباً تئی پاد ءِ چمپل بھی سیلابیاں۔ سجہیں روچا جانوری چک بجا، شوشو ترا نہ باگو، ترا ہتی و بگندی ترا نہ باگو۔ سردو مرچی کہ ترا اے روڈ ءِ سرا شوشو ءَ نہ برتا گوں، ترا کس نہ باگوں۔ شوشو چگردا اے دیم ءَ ترا نہ گندگا زبرے کہ چاریں گیراں پجی باکا کش و ترا۔ ایر شکے بنا اودا سر جائی بزرگ وابے بجا شترے۔ عزیز، کادو چون بوتہ مرتہ؟ کادو ہچ نہ بوتہ، گپ پیری ایں، 95 سال بوتہ، نوں بس نہ زاناں۔ چا پتا ہم دیر کو، مار روگی ایں، دست درگی۔ مزار پتا مارا ٹینشنے داتا، دوشین گھاریں، بارے کجا ڈپٹی آئیں۔ ما زانی زیگی نے تو نیاتکگے چک پریشان ہم۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام۔ ابا تو کجا بوتگے؟ تو مارا ٹینشنے داتا۔ چہ پتی، ما دوشیگین پریشان بوتگیں۔ ہر جاگہ چارتا پت دان نہ ایں۔ اشی مارا دوشی واب حرام بوتا۔ تو ابا کجا بوتگے؟ ابا شما زانے کہ پت دوشی چیا نیاتکا؟ پچا شما دوئے سرپدے کہ پت 16 سپاہی حوالداری۔ نوں زی مارا اطلاع رستگا کہ دزاں گاڑی لٹتا۔ دور نہ شتگاں، منا اطلاع جلدی رستو۔ گڑا ما سپاہیانا زو، گڑا ما ایشی دمبا کپتاں، جاگیا گڑا ما گٹ کتگاں، دوئیں طرفاں پیر بو۔ ما چارے ششو، تئی موقع ہمیش انت، تیرانی دیما برو۔ نو تیر منی سر ءِ توکا کیش کیشا گوزگاں، ما گتک پرواہ نہ کو، چو بینک ءِ وڑ سیہیناں گے تو حوالات شے بنداں۔ ما پمیشی ابا ہمودا پستگوں۔ گڑا سیہیناں ما گت تو ابا حوالات بند کتاں، گڑا زر ٹیم وا رو ابا۔ بلے دوشگی نو ما اشانی سرا کپتگوں، شمئے پت مرچی اچو ژندے، مرچی پدا منی ڈیوٹی چوکے سرائیں۔ اودا المی ءَ من ضروری روگ، اے نہیں کہ من 3 بجہ چہ بگوزی شما دوئیں دا من چارگا او من پاد نہ کنے۔ من مرچی سک ژندو، اگے من چو ٹوئینگا پاد نیتکو شمارا جستی لٹ پہ لٹ من بکنے، بلے من پاد ابا بکنے او۔ ابا ما ہما تئی انتظار نشتگیں، اودا مرچی کادو ءِ سے شام تو نیائے گوں۔ اچھا، کادو ءَ دنیا یلہ کو، ہاں؟ اچھا، چے گو مرچی سے ایتی؟ گڑا چونی بری پسک و مسک کشتگی، ورگ و مرگی کتگی گو۔ چل آنو دنیا شتا، مانو پٹکے تو شی برنگو۔ ارے، ابا تو پرسو یلہ نہ دیے؟ چے؟ زر شما دوئیں انو راشن ءِ حالا سرپد نہ؟ اڑے ابھی ٹماٹر زورگ نبی، ہمے تک 200 آئی۔ ملک کو نو شدو، پرچے تک مواگو اتنکا مارا شمارا پوچی۔ تو چو بکن، من تکے وابے جئیں، تو برو حالے معلوم کن، اشتے مگہ منجل تیار بوتاں، پت ءَ پاد کنگ دیر کن۔ ارے، پرس یلہ ندی، تو راش دات، بچہ روگن زورگ نبی۔ ماری چکے پتا گپ نزانی۔ سیاہ شپیں بیکانی پیچ و تاب دیما ظاہر انت۔ واہ امداد خان و پدا استاد خورشید ءِ طرز گوشیا بہ بی۔ کجام شعر؟ چے؟ عزیز تو پت پاد نہ کتا۔ پتا گوشت 3 بجہ پاد کا، 3:30 ٹیم۔ پتا ڈیوٹی ہم روگی، مار پرس سرا ہم روگی۔ پتا چی گترا؟ من 3 بجہ پاد کنے۔ چے؟ پت انگا واب ایں، ما پت پاد کنگا بیحال ہاں۔ ابا، او ابا، ای چونی جندی ترا گونے؟ چون واب ایں؟ ابا، او ابا۔ ابا، پادا ڈیوٹی ٹیم پہ۔ ای ڈیوٹی امیدی نہ رو۔ ابا، او ابا۔ چے ای پادا وڑا نہیں۔ ابا، او ابا۔ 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 ابا، او ابا۔ ای وابے۔ او ابا۔ تو ڈیوٹی نہ روئے۔ ابا۔ ما وہ زانگا زانے کہ تو نہ مرتگے زندگی، بلے اے ڈپٹی ءَ روگی نہ انت۔ اے پر دوزہ وت جتا، اے کجا دوزہ گپتگا؟ بگر ہما تو ہما گو ایر کنے۔ ابا! اے کا وتی کو، اے ما کو چوپا نے من لٹ کو میں جنت کنے۔ بگر وہ سیدھے کن۔ بگر ہما گو مار برو۔ ابا! ترا گولا میں وا۔ تو سی وابی؟ تو جان دے وا۔ ارے، تو گورگا تو وابے۔ وت گوشی اگاں پاد نہ من لٹ کو شپا کی تو شر بجنے۔ من لٹ کر۔ ابا، بچا لٹ منا گونے۔ تو وم منا جا داتا، اگاں ما پاد نہ من لٹ شوپ کنے۔ مارو۔ ارے، ابا، ای لٹ کجا لگ گئے؟ ای پورا چائے کپوتے، چو چائے کپوت چو ڈڈ نہیں۔ ہچ لٹ کار کنگا نہیں ہوا۔ عزیز۔ دگہ یکے بجنی۔ پوکو، ای وچ نسوری۔ ای پورا سنگی۔ عزیز، پتا کہ ای لٹ نہ تورا نا، من کہ ہچ لٹ نہ توری۔ ایشی اسکول ٹیم باز لٹ وارتا، ایشی منی لٹو نہ تورا۔ مزار دگہ دو بجاں، پاد نیات، میں چی، وہ ڈپٹی لیٹ بی۔ چلے۔ ابا، او ابا، ابا، پاد نہ پل وہ ڈپٹی لیٹ بی، یلہ دے۔ ایچو۔ ما اے دوئیں بختاوارانا گوشت کہ 3 بجے جندا منا پاد کنے کہ منی ڈیوٹی مچی دگہ نیمگی آؤں۔ بچا آئی 5:30 اش وشی منا پاد نہ کتا، ما آئی لیٹو۔ من شمارا من نہ گو کہ منا پاد کنے۔ الا خود کے کناتے۔ اے چو ششو؟ تئی اے گوری چو کاشکی مائی ءِ وڑ چو تل جتگ انت۔ اے چو بی دوشی شپ ءَ یکے ءَ ترا در برشت کت تو سہی نہ ئے۔ بچک تئی گور تو کار و سجن شپ دز و مزانی گرگی۔ نہ، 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 نہ۔ برشت ترا کسے بختاور مشورہ ماٹی باگو منا پات کرے۔ دوشی ما لیٹ اوں متکے وتی اوائل پٹنگ ءَ اسٹارٹ بی بی گوں ما بس چکا مسا جامع تا بوتر شے اسٹارٹ کتے بلاتے گوں۔ آ ششو مرچی ہڑتال ایں، بازار سجے بند، رنگ پک دفائیں۔ اسلام جان، تئی گپ راست ءَ، مرچی ہڑتال ایں، بلے ششوزے ہڑتال نہ ایں، عوام ءِ ہڑتال ایں۔ بچا ہمے ششوئے سیٹیں، اے گلی پہ گلی ءَ مردمے اشکوکاں تو کریشی اے علاقہ نہ اوشتی۔ دگہ نشئی اے سیٹے ءَ وداکا بوشک کریشی نشئی اے اتبا نہ اوشتا کرا۔ بے گپتی مارا ہڑتال، مے واسطہ ہڑتال نہ ایں، سمجھان؟ بچا اسلام جان، تو منی کرا گیلنی ٹیلے بچا وعدہ کتگا زبان داتگا، نو ہمائی کہ تو من ٹیلے زبان داتا نہ ما شپ اے دے ملیٹی ترانگا ہوں، آ دے ملیٹی متی ترانگا ہوں۔ بچا تو زانے ای آڈالی ہونڈا منا گونی ای کاکتا کیکی بجے گیلنی وا۔ مرچی لوگا رئے ڈیورا بگو، بگو شوشو دوئیں گیلن، اشتے مکہ تو گوزے شوشو دوئیں گیلن بدے، نو منی کرا بیا۔ ارے اے مہربانی کو بکن گو، اجازت ترا۔ اللہ ترا خوش بکا، اجازت ترا۔ واجہ جان محمد دگہ چون ئے؟ الحمدللہ واجہ۔ ما چہ دورا دی مسا کہ واجہ جان محمد ایں۔ ہاں۔ دگہ ابا جوڑے ڈڈے۔ بچا ما در نشتگاں روڈے سرا۔ جان محمد ترا باور کن۔ ای علاقہ اولا کریشی و ایرونی بوتا، روچ یکے پسگار بوتا۔ ارے کت کپتی کریشی ءَ تاکہ ارے بگو ای بلا یار لانکا بی۔ ہاں۔ تاکہ ایشی بگو برتو جا گوکا تب ای پیکے آواز اشکن نا۔ بالکل پنڈوکی چہ در نگوزی کریشی، کریشی خرابی گپی ہو جا۔ ہاں۔ ہے، جب چما تو بے حال ہے مگوشی۔ بے حال نہ، واجہ چار کنا۔ نہ، نہ، بے حال مبو۔ دیکھے کول کار بکن مگو تو آت سستا تری منی سارتے بیار گو۔ شر واجہ بلے وہ نیلی عبدو یا۔ ابڑ کاڑا تو برگو چو ترا لیلی یار، من اللہ ترا۔ واجہ ششو یار، تی چی تی واسطہ باہر ہے تو لوٹے میں کاراں گو۔ اللہ ترا خوش بکن، بے حال نہ بے پڑی۔ کوٹ رشے ہو۔ بے حال نہ بے، بے حال نہ بے۔ اشکو، اشکو۔ ارشاد ای ٹپا۔ باری تو جار جتگا، ارشاد فارمر رزیب۔ یا ابا پک کجیں؟ پک آواز آئیں۔ امید پکی لاپا ایں۔ جلد سے میرا نیرا چہ بریں۔